چی واسطہ نو؟ بچہ ٹپل جان برو باز اودا دکان سنگریٹی بگو بدے۔ پیرو گوشی بگو سنگریٹی بدے۔ کان متر ہمیدا گو، ہمیدا متر گوشتو۔ ما گو تو تی بیگ بیلنس تو برابر کتا، نی عوام واسطہ چیزی بکن۔ رو پر رو چاڑی نہ کتا، وا تک تو چاڑی تک تو بچے۔ آئیں۔ شبا شریف آئیں لشت، آئیں چی بچارے، یکی روچ اعلانی کو تو گو عوام تنے کئی پڑے۔ کان مکان تو آر ورے، کان مکان تو آر ورے، شو کہ ایرو بی۔ آئیں، شبو دادو کجا پروتی ہیں؟ منا نو میس سے مت ایک رکھ دگے نیمگے وتر کش نو منی بیٹھکت ادا بہتر ٹکو ٹکو کرے ادا کائے۔ اے نو چے وت سر سر جنگا سنگریٹ پہ سنگریٹ کتا؟ تو زانا چے گو ٹریم منی حکومت دیکھ کے بھی؟ آئے دیمی سے ابو دوشی کا۔ ما وزانے تو پمیشا سنگریٹ پہ سنگریٹ کتا۔ چے شرینی کتا؟ ما اے ہمساگانی لوگ ء دپ ء روت کہ ما بزاں شر گونا تئی وجہ چی ہو؟ آئیں برو۔ بچا کان ہما وقتا کہ منی تی دونانی سنگتی کہ بوتا، ما ترا چو قرآن ء وڑا سمجھائینتا ہو۔ ما ترا ہما وقتا گوشت ما گوتی بیک بیلنس بلس برابر نو تو عوام واسطہ پکا تو در چی گوشت تو کیرو بی، کیرو بی؟ آئیں۔ یعنی منی واسطہ تو چی کتا؟ قبرستان ء ٹیکہ ای داتگ ات، تو من داتگ، ہم بیگاہ بیگاہ جن نہ من نہ جا، با پادوک سیولا ہوں۔ یک جوڑی چوڑ تو من داتا، دگہ تو من چی داتا؟ میں سے سائیں ما تئی کرا کہ وہ آدم بوتا کشی۔ بڑی کہ تو چکا۔ اے دگہ کار قوم نہ بوتا، دگہ سنگت نہ بوتا۔ منا میں سے تئی کرا کہ پرو پرو تو سرپدے کانا وتی دیم و سیاہیں کو۔ آئیں۔ یعنی تو گندشی مارا سنگریٹ پر سنگریٹ کتا، مارا ٹینشن نہیں داتے گو۔ نو میں سے چاہی ما تئی بیٹھکا کائیں۔ چے؟ ای چو گنجی جاگہ تو کو منی بیٹھکا کائیں زنے ما پر تو اچو شر بوتو گو۔ منی بیٹھکا کائیں سے تئی بیٹھکا مکائیں آنگو زتا نیلا۔ چے؟ شاہنواز و مزدوری ما بنا شاہنوازی سرموشی نے ہمائی بیٹھکا جاگہ دی۔ شہناز تو وترا کاش، حالات و حراب انت۔ اے شمبے دادا مزانی پیشی پشکانے، بل تو وترا چیر دے کہ کان ہمے دمائے۔ ما وترا کشیں دیپا لوگے نیمگا۔ جان بوجوٹی منی بیٹکا کائے؟ ہلو۔ شہنواز جوڑے ڈڈے؟ کجا انگورے؟ گڑا مامی راہ پیدا کن بیا۔ بس پیدا کو تئی نیمگا پیدا کو۔ بس انو پیدا کو، پیدا کو۔ بیا ما تو ملنا کمو کار ات۔ شر، شر۔ مہربانی، مہربانی شر پیدا۔ اچھا پرو، تو زانے منی بندیکے سر و گارے کانا وتی دیم و سیاہ کنائیں۔ نو گوشی ادا پیدا کو۔ اچٹی بگدے تا دروازے یکے ٹکت بگت گوربان میگنی درتکا نمازا شتا پدا و نیتکا ہو۔ راتی دروگ موگ بات کو مردے واسطہ۔ آئی ء را چار پیسہ لازم وتر کشی رو۔ تو گوڑی آڈل سوٹر اپارے۔ سلام علیکم شمبے داد۔ وعلیکم سلام شہنواز، بیا کہ ما ترا لوٹگاں۔ تو زانے کانا وتی دیم و سیاکو کان و شو۔ پارٹی مردمے نشو ما و شمانے بچا۔ تو اچی نہ بوتگتے، تو مزدوری اتے، ایٹی با کہ تو منی کے رات کے بچا شہنواز منا تئی سر بزگ بوتر چچو سپورٹ کو۔ تو نو آ نئے، تی گوداں چی اکے پجے تو چرپ چرپے نو آؤ۔ ارے، نو ای گوشی ما تئی بیٹکا کائی میسج کتا، نو تو واجہ وڑی بکا گو منا ساعت کم از کم بدے گو۔ ای چی وڑا دا کہ تو بیا ترجمہ منا بدے گو۔ شمبے داد، اے و بلائیں مسئلہ اے۔ او انو من ٹی وی چارگا تو کانے بارا دیگا کہ کان پارکیں۔ بلے ادا بابا، ادا بیتیں و چو بگندتے چو پیمازے وڑا کوٹنتی۔ منا بھئی واسطہ نہیں۔ شنواز، ای وڑی گپ تئی دپا وش نہ یاو۔ کان صاحب پر تو ای دوئیں مانی تو خراب نہ بوتا کہ تو ای وڑی گپ بگوشی۔ تو چو بکا، تو کم و کم منا ساتھ بدے گو کہ یک و دو شپے واسطہ بلی کیتی، ہمیں نائی بانا ما کم و روپاں گفت دو شپا بدے گوستار پر چارمی شپا ٹرکی بی، ٹیٹری بی، گونی کی گبری روگوں، پر یکی دو روچا منا ساتھ بدے گو شنواز یار۔ نا، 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 شمبے داد، ما دگہ پارٹی یے ریں شمیر اتکیں، شپے شپ درکائیں، منا گو کانا واسطہ نہیں بابا۔ نا، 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 وتی کر جاگہ دے، تو زانے کان زان۔ ارے نا۔ واہ اڈے شاہنواز واہ۔ ترا یاد نبا کہ صابری تلہا گدے تی پادے گرانا پورے بیٹی دپا درد کگتے۔ آئی سیدھائیں۔ اول خدا عمران خان و شمبے دادا سیدھا کو، آئی سیدھائیں تو مرچی انکاری ہے۔ چونے پونی۔ چے جلدی تی کانے۔ ہلو کان۔ منی نیمگا پیدا کے؟ ابا منی نیمگا میا، منی نیمگا تو چی شریں کتا کہ تو منی نیمگا کائے کان؟ با کسی تک 10 کلدار؟ آئی چا، شباز شریف یکی شپا نشتا، آئی سجی ماسٹر و ٹیچر آئی تنکہ بڑے، ما ترا ہچو گو کان، ما ترا ہچو گو کہ تو تی بیک بیلنس نو برابر کتا، نو عوام بارا بسول۔ تو برچے شمبے داد انگا تک ملا، انگا تک بنی دیا، اپچے بونڈا بوتے ہو۔ اچھا، ٹکٹ تر رسگائیں؟ شری ما تو دگے دی، شری برو تو ما بھی وچو، ما چار جوڑی گوتا گڑا ما تو کوئٹہ ملا، ہما ایئرپورٹا۔ ہاں، وہ متر ایتی بچو ساتھ دیں۔ ایتی بتر ساتھ دیں، کوئٹہ کا شر۔ من ترا انگا دگہ یک نصیحتے کنگا کان، منی نو آخری گپا گوش بدار گو نو۔ یلہ دے وتی نو جلسہ و جلوساں۔ نو یلہ دے بچہ نے کوشتا بکن، بلے کواں دی بوتر کوئٹہ بکشی، کواں دی بوتر سورابا بکشی۔ برکہ طلب بوتر درا دے نو تو جلسہ و جلوس کنے۔ تئی وتا شرے کتا کہ نو تو کامیاب بے۔ فہیم شاعر کو ما کاران آؤں۔ اچھا۔ یک فلمے جوڑ کنگا آؤں۔ اچھا۔ آ فلم نام ہے واہگ۔ واہگ۔ او یک شریں وڑے کارے کتگا۔ شاباش۔ فہیم شاعر فلم دیمے ماہا ایف ایس یوٹیوب چینل ءَ شنگ بی۔ او فلم شریں یک وشیں میسجے۔ سکیں وشیں۔ سکیں وشیں میسجے۔ بہترین او، بہترین وڑیا بنائیتا فہیم شاعر ءَ، بالکل سکیں شریں وڑیا۔